عمر ساری بڑا گھنا ہال تک گاہک نہیں آیا، ہوں میں کیا کرا یار؟ کوئی زین تے سبحان یوٹیوب پر آئے سارے علاقے ساری گلی وچ السلام علیکم سبحان بھائی یوٹیوب پر خیر ہے؟ تو کون ہے، کیوں چپٹ گئی ہے؟ ہم تو تنگ میں کیتا کرو یہ، میں تو تواری ہر ویڈیو تے دیکھتا رہنا، میں تواڑا بڑا فین ہاں، او تو میں دودھ پلاواں، او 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 چاہیے گل ہے جول سبحان جول، پیسے تے کہاں دیوانے پتن، جوس پی گیندے تھے او سیو میری کال تو سنو بھائی جان، ایک کال سنی مجھے، اچھا یار تصویر سکھاؤنی پیسے پیسے دے سونا تے چلو پھٹا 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 نکلو پتے استار دن تا میرا اونے نہیں وکدا، اینج مرگے ہوندا میں پھسے نا، اخر روزی کرنی تا ہے